اکمر تول سا ون حس اس اونلی پیشنٹ یور اہن حس تو کتہ اس یو کس نہ شوٹ یہ اس سورا اس تو پیپر ایک سر پتو زال سن بھی اس اس تو کہ پیشنٹ اس اس بالکل اصل پٹھ اون اور یہ یم اس تو کہ تھا اپریشن چ بائی پاس دی ٹھیک تم پتہ اس کو کہ دتو کہ مس بائی پاس ٹھیک اس کہ دس کہ مس چھٹی نس بالکل اس پٹھ نہ دس مس سرجری کرے تم پتہ رات چھ ہم جوڑ رات کچھ تاریخ کوس گیا اس کشیپ سفر اس کیا رات تاریخ کیا رات پٹھ اس یو کا پاور بتا رات پٹھ چھ بیچار سڑکی پٹھ بیہ جاڑ چھ امس سائڈ تھ افسوس چھ مقام تھوان چھ مکہ سائڈ تھ اس رات ہم تم رات और खबरों के लिए सब्सक्राइब कीजिए एनएम न्यूज़, बेल आइकन दबाकर रहिए सबसे आगे।